السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد آتینا موسی الکتاب وجعلنا معه اخاه هارون وزیرا۔ فقلنا اذهبا الى القوم الذين كذبوا بآياتنا۔ فقلنا اذهبا الى القوم الذين كذبوا بآياتنا فدمرناهم تدميرا۔ وقوم نوح لما كذبوا الرسل اغرقناهم وجعلناهم للناس آية واعتدنا للظالمين عذابا اليما۔ وعادا وثمودا واصحاب الرس وقرونا بين ذلك كثيرا وكلا ضربنا له الامثال وكلا تبرنا تتبيرا۔ ادا ہم پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلی و دلبڈی و پہ مسلماناں مستاگی و بشارت، پہ کافراں بیم و بیہار۔ درہا اے وداری بہ بیت کہ اے دور و نوبت چو گوستگیں دور و نوبتانی پیما انت، چے بوتا اللہ ءِ قانون ہما انت۔ اللہ ءِ قانون ہر روچ کہ درکے تہاری گار، روچ کہ ایر روت، شپ آئی جاہ ءَ گیرت۔ اللہ ءِ قانون چہ ہما اول روچے کہ گوں ہور ءِ گوارگ ءَ زمین سبز بیت و آباد بیت۔ اللہ ءِ اے قانون وتی جاہ ءَ ہست انت و نہ پرشتا و ہمے پیما اے قانون ہم کہ اللہ ءِ نہ منوک آسر پہ تباہی ءَ کشنت۔ گڑا شما کہ مرچی دیم پہ دیم ءَ گوں مشرکین مکہ و گوں یہود و نصرانی و منافق و چے و چیاں، شما ہم اے روچان گندے، شما ہم اے وقت و فرصتان گندے۔ حقیقت چہ اللہ فرمان کن کہ من دات موسی ءَ کتاب، پہ آئی ملک و قوم و امتانی رہنمائی و رہشونی ءَ، بلے آئی ہمراہی ءَ وجعلنا معه اخاه، ما آئی برات ہارون آرا گوں آئی ہمراہی ءَ آرا گون کو و ہارون ءَ من جوڑ کرت آئی وزیر، آئی بارانی سبک کنوک۔ وزیر ءِ مانا بڈ و سر کنوک، بادشاہ ءِ بازیں کار و ذمہ واریانی۔ چونکہ گندے وزارت کہ اڈ بنت، وزیر آپ کہ آپ نی پرواہ نہیں، چونکہ پاکستان ءِ پیمیں ملکے کہ ہرچی پہ تواضع ہیں۔ یا ہما پول و پانچے کہ دستش کپتا آئی ہور ورگے۔ سیدنا موسی علیہ السلام، حضرت ہارون علیہ السلام برات ہم ہستن۔ فرمان کہ ما آئی براتر آئی وزیر کو، آئی ہمراہ و ہمکار کو، تاکہ آئی مدد بکنت و آئی مشکلیں وقتاں آئی ہمراہدار بہ بی۔ و شما دیست کہ گندت ہم انشاءاللہ دیگہ آیتانی تہا کہ حضرت ہارون علیہ السلام ءِ کرد وتی برات ءِ وزارت ءِ زورگ ءِ تہا چی ہے؟ فقلنا اذهبا الى القوم الذين كذبوا بآياتنا۔ ما دوئینان گوشت بلے شمارا ذمہ واری رست، نوں برویت ہما قوم ءِ گورا، ہما قوم ءِ گورا کہ كذبوا بآياتنا، کہ اے قوم ءَ من اللہ ءِ آیتانا دروگ لیکتا، کہ اے نعوذ باللہ دروگاں، بروت ہمے قوم ءِ کرا۔ گڑا اے قوما کہ منی آیتانا دروگ لیکت، فرمانے، فدمرناهم تدميرا، ما ہم آیانا تباہ و برباد کو، انچیں پیمے کہ ہمایانی وتی توان و طاقت آیانی سرا لمبت، ہچی پشت نہ کپت چہ آیانی توان و طاقت، نہ آیانی بادشاہی، نہ آیانی ملک و میراث، نہ آیانی جائیداد، نہ آیانی سلاح و تفنگ، ہچی پشت نہ کپت۔ یک دلبڈی و تسلی۔ اللہ۔ وقوم نوح لما كذبوا الرسل، سیدنا نوح علیہ الصلوۃ والسلام قوم وقتی کہ پیغمبرانی راہ نہ زرت و پیغمبرانا شما دروگ بندے۔ و اگرچہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام جندش بر، بلے یک پیغمبری نہ منگ معنی تمامی نبی و پیغمبرانی نہ منگ انت۔ یک کسی کہ یک رسولی ہم اگر نہ منی، بزاں آئی کس نہ منتا چہ اے روم بیتا۔ مارا اللہ حکم ہمشی کہ لا نفرق بین احد من رسله۔ ما اللہ رسولانی درمیانا پہ آیانی شان و شرف حوالے جہل و برز قائل و منوک نہ ایں۔ مئے خیالا و مئے نزیکا درینانی شان و عزت پہ نبوت و پیغمبری برابر ایں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول ایں۔ و ختم نبوت و بشری دود و تہذیبانی توام کنوکانی جہتا اللہ رب العزت آئی منصب برزتر کرتا، پیغمبرانی امام ایں۔